قولا لا أسأل غيرك أحدا كان توج ما نمني نقرن يمايشل ليلا لتأيكبت يمالشل عندي تنك أن نقرن على النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم أكلل على كل أكفي هنا نقدر تناقرت قل آمنت بالله ثم استقم بالله أمين يالله بلنا كأتبال من قالوا لالو النبي صلى الله عليه وسلم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم نزاقيتاتشن الله نيالنا قد يالو سوج ملائكة بالنس لا يتورد عليك بموت ساعات لا يابسروا أتشوال أيزواتشو هزن تكازي بنان تلا يلباتشهم በዱንያ ላይ ስትሰሩ በነበራችሁት መልካም ስራ በእናንተ ላይ ሐዘንና ትካዜ የለባችሁም لا خوف عليكم ولا انتم تحزنون ምንም የሚያስቸግር የሚያሳስብ የሚያስተክዝ ነገር የለባችሁም ብለው መላእክቶች ያበስሯችኋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እነዚህ ሙስተቂም የሆኑ ቀጥ ያሉ ሰዎች በጎዳናው ላይ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በመንገዱ ላይ የምንጸና አላህ አድርገን መልካም ዒዳችንን ብዙ ቤተሰቦቻችንን በመጠየቅ በተለይ በስራ አጋጣሚ ልንጠይቃቸው ያልቻል አመቱን በሙሉ ቢዚ ሆነን ልናያቸው የማንችል ወገኖቻችንን ዘመዶቻችንን ሄደን ከነርሱ ጋር ዒድን እናሳልፍ ሌሎች ጓደኞቻችን በተለያየ አጋጣሚ እናገኛቸው ይሆናል ግን በዒድ ቀን ብቻ ተመቻችቶልን ሄደን ልንዘይራቸው የምንችል ዘመዶቻችንን ዘይርላለሁ አላህ Subhanahu Wa Ta'ala بسمانه من التكم يدرجن كل عام وأنتم بخير تقبل الله منا ومنكم صالح الأعمال السلام عليكم ورحمة الله وبركاته كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله